نايزوم سبات زياتهم دمصي زي يتحساسبو ندحر دا خوينو نشلي كاب سبعاونت زنبل زبل خوين يسمعنا مالتي ناي مجرشا سلفو كون فلو ان بناتي ابنات ناي مجرشا سلفو كنت عزقبو مجرح قلل مسرح قلقل هذا بعل استوارده منجرنة مرحة هو ما أمنت مرحة ودي هاوتلا أفتا بانديرا ورق الله أفتا بانديرا هذا هو نايم قد فاكمن كنك على ساكمينا شعمك الرشاو رأيت كنا كم يقول كأكارا خربوتا لكنا أكارا خربوتا كونز جبو غندري ناتكي يكون أيهم بزيجتس نحنا جنسية ما يكون تولدنا كوشي نقص سوقسو سلام تعنا هبلي كما ياللهم كما يتقنيو كبرات فتوات تكتاتلتي شدن رياكتس وان نايلو معنت فيديو حدش فيديو ابز چانلون حدش مالتيو كلتيوم چانلاتي اب صقماتيوم اب غداي تتحيزوم سلازلو مالتيو حدش چانالي جميره مصي زلهم كل سب كاب زيرو يجمر سلازي زخونه سب نابز چانالي زاتو مجمريا غزا مالتيو سبسكرايب كي غبركم كيتوصو اب قرب اوان ملئ حدش نجر مسرح كم زخل مساقاتكم كوين امنتن طرطرن سلازي بلي ازي خا بتكبار كريو سلازدل مالتيو حدش چانالي خفيت زلخو بحدش غداي امصيكم زلخو مالتيو زغرنيو نخيد اسكا حساب سنة ثلاثة ناب مربتنا مجلسنا سنتة تبكى استوب جنوسايد we need justice هجوان بزيكونات مسانت علنا ابز غداي دي نريو زلنا مالتي كلنا نريو زلنا غداي بتعم بعتوب كسرحلو زغبا غدايو نزي خايو قدم كبل مالتيو مغلص زهاب كله سب دارغا حجي غريفو يزلو تبوصا ركب زنبره دياسبورا يكون تبوصا زركب تقالاس حيلي دغاف نايت قارس زي نتقالسي نايز حزبنا باونتا ملكعو زري زنبره سب بمولو مالتيو دارغا رسعو مستي بفلايكا وعل بريتوريا تتحيزو مالتيو دس زي بالنجر كوينو استسمعوا بزح سب استقيم خمزه لإخا تردامو حججن ادلاي خوينو حزبنا لعلي 4 لعليون كرمتات مالتي اب زتفارالي اوانات اب دغ يزحلفو اب تحت كيندان صيفو يزنبر هصاونتي كما ادت مرت نوح اوان تفاناقيلو مزلو سلازي ازي حجي زرانايو حزبي بوحدو كاب مقله كل يكو مصي تزيبلنا كن كاب حنت ختما ندحر خوينو املا بفلاي كازا مقله مالتسي كم تفلطوا نمنابرو تعزياز خبدتن بفلاي لعل زخونه ستاتسنا منابرو زلو سب زنبرلان كالي سبكا نمعرب تقراون قربا سلازي كونت بزياده كابزين على سب اب كتماتات شيرن كالوتن كم زركب مغما زطفاكم ايكون مالتي لذي كل سبزي دمصي انت حتت انتلو عالم زخونه يكون سب صقم شغرن زردو اسب نايزوم سبات زياتهم دمصي زي يتحساسبو ندحر دا خوينو نشلي كاب سباونت زنبل زبل خوين يسمعنا مالتيو سو كل غزي خنغبرو زغبنا دمص حزبنا اب مخوان شلل كدبل يبلنا انتاي تغبرو لهم اب وصات نبر حواتنا بزح غزي دمص خونهم نزوم طميوم زلو استات 4 لعليون عامتات كاب غزوم وصيم زلو سب نحاده معلتي مغبن ماين باغبابو انت زيرخيبو ويكا اتوم تريوم زلهم اب طاخهم زلو
صعدوا مالتي ويك افرنجا وصات تنبر حواتنا توم تريوم زلهم نساتهم عند حد ازخونه نجر انت زي رخيبهم حصرت قلدو حصرت قل حصر سابليمنت እንዳወሉ እንትነብሩ حصرت ቤዚክ ዝብላዕ ምግብን ማይን ወድሰብ ከም ሰብ ኮይኑ ንቅጽል መጽለልን ምግብን ክዳንን የድልዩ ካብዚኣቶም ወጻእ ኮይኑ ህዝብና ይነብራሎ ነዚ ድምጽ ዘይኮውን ሰብ ካንሽትለይ ካብ ልቢ ዝምብል ዝበለዩ ዝገርም እዩ ንኺድ እስከ እዚህ ማለት ናይ ነጻነት ተዋጋይ ማለት ከምዚ ዝበለ ትውልዲ ክፈረለዎ ክፈርንተሎ ግን ኣብ ኩሉ መዳያት ክነፍሪና ሃንጻር ማለት እዩ ኣብ ኩሉ መዳያት ክብለኩም ከለኹም እሺ አሜን ዝተባሃልኩ የጥራሕ ዝገብር ዘይበለስ ንምንታይ ኢኻ ትገብር ንምንታይ ኢኻ ከምዚ ክገብር ዝብል ሓታት ዝኾነ ጠያቕ ዝኾነ ሓንቲ ነገር ንባዕሉ ክትሐልፍ እንተለዋ ሓልፈለዋ ክትሐልፍ ተዘይብላ ግን በአግባቡ ርእሶ ድኒውሉ ዝበጽሕነ መከራ ይሰምዕን ዘይብል ዓይነት ትውልድ ንምፍጣር ኩሉ ጻዕር ክንገብርና ሓቀይ ንምነ ቶም ንደልዮም መንእሰያቶም ንደልዮም ህፃውንቲ ፎርየም ኩሉ ግዜ ማለት እዩ ተዋና ንሕና ዘይፍሮና የጸገም ዘሎታ እዩ ኣብ ገለገለ ሕብረተሰብና ክፋሉ ዘሎ አተሓሳስባ ቅረፋሎ መንግስት ይጋገን ንሱ እንተተጋጊዎ ጸገም የውሉን ካብ ወዲ ካብ ዝብ ኻሊ ዝበልዕኒ ናይ ዓደይ ዝብ ይብልዕኒ ገለገለ ዝበሃሉ ምስላታት ሕጁን አድለይታ ይኮን ዝብ እዩ በልዓ እንድሕር ኮይኑ ኩሉ ግዜ ክበልዓካ እዩ ሓደ ዝብ ዝኹለካ ሓደ ዝብ ዝበልዓካ ዝበሃል ነገር የለን ዝገርም እዩ ንኺድ እስከ ናይ መጨረሻ ሰልፍ ኮን ከለሎ ان بناتي እምነት ናይ መጨረሻ ሰልፉኒ ኣብ ራያ ሰለምት ኣብ ምዕራብ ትግራይ ዝነብር ኣውን ዝነብር ህዝብና ተፈናቂሉና او ክምለስ ግቦውን ህዝብና ኣብ ዝምለስሉ ሰዓት ናይ ኻሊእ ግጭት ናይ ኻሊእ ዕግርግርን ማእኸል ንምግባር ዝሕሰብ ኩሉ ዓይነት ሸርሕታት ኣወጊድና ኢና ክናት ዝግበአና ዘላቂ ሰላም ክፍጠር ተራ ኮይኑ ቀልጢፍና እዚ ጉዳይ እዚ ክንዓጽዎ ኣለና ፕሪቶሪያ ሙሉ ክፍጸመሎ ህዝብና ናንበረበቱ ክምለስ ኣብኡ ዝነብር ህዝብና እውን ሓራ ክወፅእ እዚ ምስ ኾነ ድማ ብዝኾነ ይኹን ናይ ፀላእ ሸርሒ ብሓደ ወይ ብኻልእ መንገዲ ናብ ግጭት ናትወሉ ኩነታት ከይፍጠር ክንሰርሕ ኣለና ክንኣቱ ኢና ዝብል ሙሉእ መደምደምታን ተስፋን እዩ ዘሎ ናይ መወዳእታ ክኸውን ትፅቢት ይገብር ማለት ናይ መወዳእታ እዩ ዝዓይነቱ እዩ ግን ክንኣቱ እንተለና እዩ ቅድመ ጥንቃቐ ተዋሂብና ዘሎ ማለት እዩ ተቀየምቲ ኢና ማለት በቲ ዝተገብረና ነገር ክንቅየም ንኽእል ኢና ግን ክንውስዕ ደአብልና ነበር ሕጂ ኣቲና ኣብታ ኣጋ ምእታውና ድማ ብፍላይ ማለት እዩ አንጫዋስያ ኣብ ጭራ በጽሓ ትቁንዞ ዝበሃል ባህል ወለድና መንታን ከይከውን ዝኹለይ ዓመት ሕብረተሰብና ሃኒኑን ገዛይ ክምለስ ይሉ ክምለስ እንተሎ ኣብኡ ከኣስተፈላለዩ ነገራት ከም ጽንሑ ፍሉጥ እዩ ንዝኾነ ይኹን ጎንፂ ንዝኾነ ይኹን ጎነጽ ከዓ መበገሲኡ እቲ ዘይምቅድዳውን ኮምፓቲብል ዘይኮነ ድሌታትን ስለዝኾነ ኣብ ሓደ ገዛ ክልተ ሰብ እዚናተ እዩ ካብ ዝብል ጀሚሩ ኩሉ ነገር ተቃይሩ ከም ጽንሕና ቶፖሎጂን ዋዕሉ እንተ ተረፈ ማለት እዩ ኣቀማምጣ ገዛና ብር ገዛና ንባዕሉ ብዝተፈላለየ መልክዑ ተቃይሩ ከም ጽንሕና ሰብ ታይ ዝባል ክንከውን ኣለና ማለት እዩ ኣቀዲምና ክንፈልጥ ኢንፎርምድ ክንኮን ኣለና ዳሕራይ ከ ኣብዚ ክትኣት ከለኻ ማለት እዩ ከም ኣካይዳኻ ማለት እዩ ብትሕትና ብርግዓት ብዝተመልኦ ትሕትና ብዝተመልኦ ንሕና ምስ ካልኦት ሰባት ብፍቅሪ ንምንባር ድልየት ከም ዝህልወና እምበር ንሕና ነጽሊ ጎስጎስቱ መበገስቱ ክንከውን ከም ዘይብልና ንዓለም ክንሪኤሉ ንኽእል ጽቡቕ ባይታ ተፈጢሩ እዩ ክእቶ ዘሎ ዝገርም እዩ ንኺድ እስከ ምዕራብ ትግራይ ከመይ ጌርካ ኣከራኸሪ ቦታ ኢልካ ናብ ኣከራኸሪ ቦታ ክኸውን ዝግብኦ ጎንደር ናትኪ ይኹን ኣይኹን ብዘይገድስ ኣከራኸሪ ቦታ ክኸውን ዝግብኦ መተማይ ኣከራኸሪ ቦታ ክኸውን ዝግብኦ ደሴ ገለ ከተምጽእ ዝግባእ ምክንያቱ ብሕጊ ክልል ኣምሓራ ዝበሃል ኣይነበረን ብታሪክ ተመጺኻ ኣብ ግዜ ዮሃንስ ከዓ ምስ ናይ ትግራይ ምቅራባ ዝነበረ ቦታ እዩ ማይ ጸብሪ ዓድርቃይ ማይ ለሚን ገለ ዝበሃሉ ናይ ትግርኛ ዓድታት ኣከራኸርቲ ቦታ ኢልክን ተራ መሪሕነት ዝካታ ዓምጺኺ ጥፋት ናይ ትግራይ ኣፍ ደገ ገዛ ከም ዘሎ ይዝርዳእ ምዕራብ ትግራይ ኣከራኸሪ ቦታ ትግራይ ካብ ጎንደር ተቆሪሳ ናብ ዓድርቃይ በጺሓ ዝሓለፈ 30 ዓመት ካብ ትግራይ ካብ ዓድርቃይ ካ ሕጂ ናብ ኣፍ ደገ ሽረ ይተኣትዩ ተከዘት ይልክሲ ተከዘ ሽረ ኮንቴክስት ኤራ ቤናይ መልክዕ ሓደ መሪሕነት ይዝብል ሓደን ህዝቢ ትግራይ ወኪል ህዝቢ ዝውክል ዘሎ ዝብል ንሓደ ናይ ገዛ ርእሱ ቤት ዘከራኸር ቦታ ኢሉ ንሕርና ድርድር ይትወሎ ኮይኑ ጉዳይ ተወዲ ቶም ሰብኣይ እንታይ ኢሎም ንምንታይ ኣቲኹም ሰራዊት ሻዕብያ ሲን ንምንታይ ኣትዩ ናብ ዓድና ገለ ክባሃል ተለው ኣያተወኒ በፈር ቦታ ሒዙ ኢሎም ሲኦም በቃ መጻንሕ ቦታ ማለት እዩ ወይ ከዓ ናተይ ዝብለስን እቲ ዓዱ ክሕልወሉ ዝኽእል ፕሮቴክሽን ዘለዎ ቦታ ማለት እዩ ሕጂ ብጣዕሚ ዝገርም ነገር
نحنا جبارية سبعية يوم إلى يوم ما سبيت ختزارب تلاسي توانا غيرنا زل مني انتلكمنا تومناتنا مرحتنا ولومي نابكادي خنكيد يجبنا ما يزو حاجة أنا مفتحي أبكادي سبوتات تزغون نيرو يقال عدد تزغون نيرو تنغد صبون دي خون نيرو جن إرتراويانو نابكادي خدي يقولهم تجارون بتمساسل نابكادي خد لهم زبل يقولهم زبل رئيتي باللين أبعدهم يزول تشجر شجرنا سبيت فتيور أفتح عدنا في جودونا مالت أنا نتحاوي اتخماي تمثل كده أنا حتى نتعدي تمثل حتى النيسي أين السان يلو خزارة بننتلو حقها أين السان بودي ودي حفتنا زي كون تقول خو من دابلنا لميدنا مالت رأي عندكوا ليش اللي فلا لا يفتر مالتي كبد الدقورة مرادي ولا خنول لكلنا كحنت دون البين تنادينا رأي عندكوا تلاها جايب لنا دابلنا لا سمعنا صنحنا رأي عندكوا تخمزي واقع خور هرمتو قال زوم بلين نتوم كانتكوا أمد مسل قلب لك مالت خو من دابل كان نسخة الشين دابل كان سمع خمس أنا موداتها مستبل عن حجي تايز بلا زخونة صحافسي تستوصوا تخونيهم ويكا كلهم تذكروا ياهمش فرنجي ويكا توم صعدوا توم أوروباويان نوعدنا تموت انتلو نحن مريت نيرنا نصوم قل مصحف قدس نيروهم نحراي كا تعميتنا خنصلنا جيرومنا تعميتنا خنصل انتلنا تعميتنا تصلينا مسود انا مسنقحنا قد نحنا تمصحف قدس حجينا نصوم كا مريتنا وسيدهم انا رينا يميل حجي نحنا كنك احتلنا انت انا خوينا مالتيو اما اخل عيني ينزز بحال نغرينا صديفنا زغرنيو نخيدسكا زيوم نعي سماعتاتنا نذكر وي سماعتاتنا نذكر كنتنا بمنتاي بخمي ماشي سماعتاتنا حضركم ينعبرن اينا حضر بخمي كفت عزبو مجرح قلل مسرح قلك هي تمجرح هي قدفنا ات مسرح بيلو اتناي سماعتاتنا بمنتاي كمستسوون نعي حدا سمعت زبال زخوني يكون سب مالتيو مسكر مالتيو سماعي مالتيو بوانقوا قسي مسكر مالتيو زرأيو زمسكرة دحراي كمسكر انتلو نو نسخات مسكرو زلخا نجر فتصوم حسوتي ويك عقدتيو سلازي كجبر زلو نسخات موت لك قلقل تباهيلو استخدنا ويك استقتل سبوي تأثر وي بو بيلو مالتيو زي كون زي جبا افرد استفرد سب مالت ندي حكي سلازي انا كبناتي قالالص ان حرد اخوينو قد هيمانوت قدفنا بلومو زي اتوم سي سمعت قبالو يخلونيو توانا نطبي حيزو زمص مالتي تاوينم زي يبحلو قدلن زمص زخونه حدا اكالسي نو كتموت يبلان مغنياتو ادي بدل لا ينبران نزي يمسبلكو انت ديخا تفلط يلنا قتلن مسفتنا انا خا انصر تمقتلتي اخيده برغص اتا حنت نجر زترفتنا انا ازي بيمانا انتو عكانتولو بيمانا يغص كتصف عكانتولو سي بصغاماي كحبو زبحل ነገር ንሳ ገዲፈ ያለው ዛ ነገር እዚኣ ምናልባት ምስተሐደ ቡጾ ወይ ፈጽሙ ማለት ንሰማዕትነቱን በቃ ምድላው ወዲዩ 100% ዝገደፈ ካብኡት ፈለን ትኸውን እንተስተረፈ ነገር ግን ከብለኒ ይኽእል እዩ ታቆይ ሰማዕት ዘይብለና አይ ቤዛ ዝኾኑሉ እናታቱም አስርን ፈለግን ከማዓቱም መስልና እንደዘ ተረኺብራ نقللنا ስለዚህ حضر سماعتات محلاو ማለት سماعتات ዝሞቱሉ ዓላማን ጽርካ ፈሊትካ ተግባር ምርአይ ማለት ይንበር ጭራህ ዓላማን እንቆል አይጭራ ተከሊ ድርከተ ጭራህ ደሊኻ ማንም ሰብ ክጭራህልካ ይኽእል እዩ يسمع معن انا ون ዝብል ዘለኹ መጀመርያ አድሎ ዝባህል ነገር ኣብ ዝኾነ ይኹን ዓዲ ክንበገስተለና ወይ ካ ክንብርተለና ካብ መጀመርታ ታመቆሊትና አድሎ ክህሉ ይብሉን ኢንጀስቲስ እንድሕረልዩ ኩሎም ነገራት በቃ ይዕንዎም ማለት እዩ ንፍቅሩን ካብ ይኮ ካብ ምድላው ፍቅራ ይመጽን እዩ زغرنيو نخيدسكا مش بانديرا ارسلا تاوتلا افتا بانديرا ورقلو افتا بانديرا يلا ناي ما اين فوتو مزياتو يوحنا تبيع ورقي تخيح دمنا دحان چاينا ورقي ولا من بايزوي چاينا ورقي لنا چاينا ورقي لنيو ترجح على هذا چاينا وين ميزو منسو زغرنيو نخيدسكا تمالي ناي منقص نورات نازرفكم هذه بويان تساقي إياكم عما رح لكم هذا هو النبرة من الناس مقام خطيتوا لكم أين الطرطر نبرة ولنا من الاسم خلنا نفلتنا تمالي ببيت كريستيان تشوكعكم تمالي بماريم بيت كريستيان بل كفت لا بلعبهم أو كتماك ورم أفضل درجة بفيكم بحال جزادات بحال نبرتات بحال مكينات صغاركم هذه كنتي بخوينكم تتخسروا ويتتطيرون نفلتكم هنا بحق نفلتكم هنا كذوون بس قونا إيدنا نيو كذوون ينقدفكم من
ክንቃለሰኩም ኢና ሻዕ መጨረሻኡ ማማዋኒ ዝብልኦ ዘለዋ ዘረባ ኣይንምሕረኩምን ኢና እዩ ኣይንምሕርና ድሕረ ደጊም ዝምሕረኩም ዝኾነ ይኹን ኣካል የለን ማለት ምሓር እንታይ ማለት እዩ እንድሕር ደኣ ብኣግባቡ ተጣዒስኩም ኖ እዚ ሲ ውዒልና ኢና ዝብል ኣመለኻኽታ ዝብልኩም ድሕር ደኣ ኮይኑሞ ጌጋ ህዝቢ ኢተጋጊ እንዳበልኩም 20 ዓመታትን ገለመሊኡን ክትቅፅሉ እንድሕር ደኣ ደልኩም በቲ ዝነበረ ትሬንድ የለና ይከኣልን በቃ ምክንያቱ ትግዜን ባዕሉ ሰጓማ ኣያቱም ሰብ ዝገርም እዩ ንኺድ እስከ دا بعد استوارده منجرنا تمرحه ما أمن تمرحه ود تيمعت منجرنا دولي عوت دول ما خلايا كوميتي للو أما خلايا كوميتي آتيخا أنا ما خلايا كوميتي آتيسي تسفاي بحسابة شني فيا تحلف للنمبر منجرنا كدق فهمت نو على قتيل نو سم قتيلهم ما خلايا كوميتي آتيهم نو سم قتيلهم منجرنا دولي عوت تمالتيزي تمالتي منجرنا دولي عوت ساكو أنا أذن زلا ولا أنا تايا منجرنا 100 متر دي أتقول لا ماراثون دي أتقول لا زلا بالراخدية تزللا انت ايا منجرنا تعوتي لك هذا سب مريحنته عند مرحب بتقل نحكو انكم من مسقم يقول كلكم مرح له انسسا مرح له إلنا اوقعنا مالتي نهبه مرح له فلحو مرح له كله زخونه ነገር سي انسسا برخان بعلو مرح له محدار ያለው ዝፈርሑ ዘይፍርሑ كله زخبرو كم ንጉስ ዝሪኦ كلهم اللومي اتوانا شجر ግና ምንታይ ዝንሄ አማጻይ እንድሕር ኮይኑ ግን كلهم ተም እንስሳ برخان بعላቶም ይፍትሐው ነገር አይፈቱን አናባብሮኦም ብፍትሕ እዩ ብማዕረ እዩ ማለት እንድሕር ደኣ ዘይፍትሕልካ ኮይኑ ዝኾነ ሽግር እንድሕር ደኣ ሊኦ ኮይኑ ከም ቀንደኛ ምናጸላኢኻ ከምብርትሪ ከመይ ጌርካ ከም መፍትሕ ምጻኢኻ ገለ እንዳርኣኻ ትኸይድ ሕጂስ ኣብ ዓድና ዘሎ ኣካይዳን ትሬንድን ዝኾነ ሰብ እንድሕር ደኣ ካወቡ ፍሊ ዝበለ ሓሳብ ወይ ከዓ ተወቂሱ ድሓኖ ዓሊ በቃ ብድሕሪኡ ማለት ካወቡኻ ትንጸልካ ማሕበረሰብካ ትንጸሊኻ ድሕራይ ሃይማኖትካ እውን ክሓዲ ይኽብሉኻ ይኽእሉ እዮም ባይዞይ ዝገርም እዩ ንኺድ እስከ موتيو تدلي باندايل تدلي جغنايل موتيو حساو تتناغدلو لو يتودا بلدليو بالجينوسايد ابلع الحزب تግራይ مفصامو تامن دو ሶላየት ፒኤልኤፍ ማለት ፒፒ ማለት ፒኤልኤፍ የምና ቀደም ኢህአዴግ ያም ዝገርም እዩ ንኺድ እስከ سيمنا تول مرحتنا انكو سيمنا ولا مميرم نعنا ግን سيم يكون تولدنا كوشي نغس اخسم مع زعامه عالم كم زنبره ونبز يلو ወይ ዝድን ቁርና ብርእሰይና ገር ዘሽ ከዓል ዘሎ ሐቀኛ ታሪክና ተጋሩ አይንፈልጥን ዝወል ኩሉን ብዙሕ ነገራት ትውልደ ይፈልጥ سيمنا ተወለ ትምሁሩ ነው ይፈልጥን በዓል ኳ አበይ ተማህርና احنا ኮ سيمنا እና ተማህርና እንታይ ንፈልጦ ኮሽ ስልጣንና ንሕና እንኳይ መሬትስ ጠፈርውን ዝመርሞር በታ ዓመተ ዓለበት ጸልማት ዘመን ቴሌስኮፕ አክሱምን ኣብዚ መጽሐፍ ዘየለም ጽየል ትሪእዎ ድሓር هوانت مرمر انتلو فرز مسل كوب رقيبه ማለት ኣብዚ ጉዳይ ታሪክ መበቆል እንድሕር ደኣ ኮይኑ ኣነ ከም ዘንበብክዎ ካብ ካልኦቱን ከም ሰብዓኽዎ ቡልቃያ ዝተባሃለ ሓደ ወዲ ኩሽ ማለት እዩ መበል ሓምሻይ ትውልድ ማለት እዩ ካብ ኩሽ ድዩ መበል ሓምሻይ ትውልድ ካብ ኩሽ ሲ ኣቦ ሳባ እዩ ካብቶም ቀዲሞም ጸንሑ ኣብ ስልጣን ኣክሱም ዝነበሩ ሰባት ሓደ እዩ ቀድም ሕጂውን ተነገርና ኢና ንሕና ማለት እዩ ቀድም ሕጂውን ብደንብ ገርና ፈሊጥና ኢና ኦሬዲ ታይም ነይሮም ቶም ማሕበረሰብ ንሳቶም ኩሻዋይንም ነይሮም ሓደ መልክዕና ኮት ጸሊም ዘሎ ሕብር ቆርበትና ካብ ካልኦት ዝመጽ ኣይኮነን ንሕና ወይ ካብ ካልኦት ዝረኸብና ኣይኮነን ትዝነበረና እዩ በቃ ተ ኦሬዲ ንሕና ኣፍሪካውያን ምዃንና ዝነበረና ከለር እዩ ድሕራይ ከዓ ነጋዶ ደቡብ ዓረብያ ብምስጋር ጀሚሮ ማለት እዩ ብሕጂ ኣብቲ ሎሚ ደጓዓታት ከበሳታት ኤርትራ ዝበሃል ብደቡብ ኤርትራን ደቡብ ኤርትራ ገጽን ማለት በሰሜን ትግራይን ገጽ ዘሎ ማለት እዩ ኣብኡ ክሰፍሩ ምስ ጀመሩ ምስቶም መውጽን ህዝብታት እናተሓናፈጹን ከይደም እዮም ድሕራይ ከዓ እቲ ሓበሻ ዝበሃል ከምዚ ሕውሱስ ዝበለ ከለር ገለደሎ ካብ ክልቲኡ ዝመስል ግን ድማ ዩኒክ ዝኾነ ኣብ ካልኦት ከባቢታት ዘይርከብ ማሕበረሰብ ዝተፈጠረሉ ቀንዲ ኸይዲ ማለት ንሱ እዩ እቲ ኸይዲ እዚ መብዛሕትኡ ሰብ ንሕና ሴማውያን ናገለ ዝብል ሰብ ብኸመይ ቢልና ኢና ብዙሕ እውን ዘለና ናቱ ጥራሕ ውን ኣይኮነን ማለት እዩ ካብ ናይ ዘርኢ ንግስነት ሰሎሞን እውን በቲ መጽሓፍትና ጽሑፋትና እውን ዝመፀ ታሪክ ስልጣን በትረ ስልጣን ከም ዘለና እውን ይሕበሪ ስለዚ ሽዑ ከዓ በበኽሮም ተባሂሎም ነታታወት ዓጀቦም ዝመፁ ትውልዱን ኣለውና እዮም ብኣቶም ኣቢልና እውን ናይ ሴም ዓሌት ኣለና እዩ ዝተደባለቕና ኢና ማለት ስለዚ ሓበሻ ኢና ንሕና ብሓፂሩ ፈረዝ መስልኮ ኣብዚ ኣለኹ ትሪእዎ ኢኹም ኩለን ምስ መርትዑታተን ምስ መረዳእተን ይኸፍ ቢለ ብጣዕሚ ዝገርም ድሓር ሊቃውንቲ ዓለም በተለይ ግሪኻውያን ፍላስፋታት ተጋሩ መምህሮም ስለ ዝነበሩ ግሪኻውያን ዓብይ እምነት እዮም በቃ ግሪኻውያን ሮማውያንን ንተጋሩስ ንኩሽ ማለት እዩ ኩሽ ማለት ናና ኣነ ኑቢያን ባዕሉ ኣቃዳድሓታት ኣለዎ እዮም ቆንቶን ባዕሉ ትርጉማት ኣለዎም እዮም ኣብዚ ጉዳይ ናይዚ ዞም ሰብኣይ ዛረቦ ዘሎ ወግዕታት ማለት እዩ ስልጣንን ሜሮየን ባዕሉ መን ነይሩ ዝብል ኣብቲ ማእኸልና ማለት እዩ ሜሮየ ትበሃል ዘላ ሕጂ እንታይ ነራ ካበይ ከተወስድ ነራ ዝበሃል እውን ከም ትፈልጦ ከም ተማሃርና ስለዚ
متحازن متأثرن بأقبابو عند عديو متأثر زلهم سلطانات يوم نيرم سلطان أفريقيا زلوا مالتيو نحنا بسلطانة كم سلطانات قالت باهيلنا نصوع كاب دعماتن أكسومايت كينجدم من حاويس زلوا بمول زي مالتيو سلازي زقود دايزي بدن بسفي صنعة تغيرلو من كيوم تم حبرسب نحري لكم تم حجي نداتو اسسوا عليها حدا يم يعني روم مالتي حدا يم نيروم يكون بقى حجي صوم تمالي ام تويسوم قدم سي حدا نيروس كالوتون حدا نيروم مسانا مالتي كالوتس حدا نيرونا هنا تم حجي غدا إرترالو برجن حمدو من حمدو دونغولا دو قال نداولكم تفاجئ قالت وعد الله قدامي كترسعوا زغبا زنبره تاريخيو احواتينا مالتي حدا انا دحردا حدا نخون زبل انت يلك زونه سب ግን مسحاو ካወንኮ አይሰምዕካን انت يلك ተምጸሎጥ የለን ብዝኾነ ናይሎም ማዓንቲ ቪድዮ ነዚ ዝመስል ነይሩ በጣም ዝገርም ብዙሕ ትሕዝቶታት ዘለዎን ብዙሕ ዕላላት ዘለዎን ብዙሕ ወግዕ ዘለዎን ቪድዮ እዩ ካብ ኩሉ ነገር ግን ክንመሃረሉ ዘዝግባእ ነገር ቅጭብ እንዳበልኮ ሲደልኩም ኣለኹ ሰናይ ምክታል ይኹነልኩም ኢለ ዝጀመርኩም መደብ ሰናይ ቀነ ይኹነልኩም ወይ ከዓ ሰናይ ናይ ስራሕ ግዜ ኮነልኩም እንዳተመንኹ በዚ ዛዚመ የለኹ ሎአም ቀነ ኮነልኩም የዝምን ቻናል እዚ ሓድሽ ቻናል እዩ ሰብስክራይብ ምግባርኩም አይትረስዑ አባላት ይኩን ይብለኩም በዚ የመጽ ዘለኹ ማለት እዩ አተባቡዕኒ ንንፋዕ ተተሓይዝና ንጠንክር ንጎብዝ ሎአም ቀነ good life نحن حضرت حواتي ما نطيب مو بخمت تدخل اللي تمنية تود